اندھیرا ہو ڳیا، کملی والا آ ڳیا، تازہ سویرا ہو ڳیا۔ اڳے جئیں جئیں میلاد منائے، بھئی برکت ہے، کیا تھئی ہے؟ علامہ صاحب غور کریسو، اصلاح فرمیسو، فرمایا جیندے اتے فضل تے جیندے اتے رحمت تھئی ہے۔ ہݨ غور کرنے، شیخ الحدیث ہووے علامہ صاحب، شیخ القرآن ہووے، اگر فضل نہیں تھیا تے خوشی نہیں منائی۔ وݙے وݙے شیخ الحدیث ہن، جنہاں نے کتاباں لکھن، خوشی نہیں منائی۔ معلوم تھیا انہاں اتے فضل کینی تھیا۔ فضل تھیوے ہا تاں میرے نبی دی خوشی مناوے ہا۔ شیخ الحدیث، شیخ القرآن، وݙے وݙے جنہاں نے پوری پوری زندگی قرآن پڑھائے۔ اچھا، اے وی غور کرا تھوڑا جیہاں، جیڑھا بندہ قرآن پڑھاوے، تہاݙا کیا ارادہ ہے؟ او دوزخ وچ ویسی؟ ایں ڳالھ تے پکے رہوائے، ہک ہی ڳالھ تے۔ اچھا، اے ݙسو، ہووے کافر، تے کافر کوں وی جہنم دے اندر سکون ملسی؟ ایں ڳالھ تے اتفاق کریندے وے نا؟ کافر ہووے تے جہنم وچ ونڄے، اوکوں جہنم وچ سکون نہیں مل سڳدا۔ تساں آہدے پئے ہو نا؟ ایں ڳالھ تے پکے رہوائے۔ ہووے کافر، بخاری شریف دی حدیث ہے، ہووے ابو لہب، ونڄے دوزخ وچ، جیڑھے سوار دا ݙینہہ آوے۔ کافر ہے نا، دوزخ وچ سڑدا پئے، عذاب تھیندا پئے۔ حضرت عبداللہ بن عباس نے پچھے، فرمایا، ݙساؤ۔ انہیں آکھیا، سئیں، میں عذاب تھیندا پئے میکوں۔ انہیں آکھیا، ول کیا تھیندے؟ آکھیا، جیڑھا سوار دا ݙینہہ آوے نا، میکوں میݙی لونڈی نے آکھیا ہئی کہ تہاݙا بھتریجا ڄمیا پئے۔ میں خوش تھیاں، میں آکھیا، اپݨے بھتریجے دی خوشی تیکوں آزاد کیتا۔ اوں آکھیا، بھتریجے دی خوشی، نبی نہیں سمجھا۔ نبی نہیں سمجھا۔ تساں تاں نبی سمجھ کے خوشی منائی ٻیٹھے ہو۔ انہیں نبی نہیں سمجھا، بھتریجا سمجھ کے لونڈی کوں کیتے آزاد۔ جیڑھے آوے سوار دا ݙینہہ، مفسرین لکھدے ہن، او آہدے پہلے تاں چھوٹی انگل وچ، ورنہ نال والی جیڑھی انگل ہے نا، ایندے وچوں سوار والے ݙینہہ میکوں پاݨی ملدے تے میکوں جہنم وچ وی راحت مل ویندی ہے۔ جہنم وچ اوکوں سکون ملدا پئے۔ ہووے کافر، مناوے نبی دا میلاد، صرف خوشی کرے۔ لونڈی کوں کرے آزاد، نبی وی نہ سمجھے۔ اگر اوکوں جہنم وچ سکون مل سڳدے، تساں نبی سمجھ کے عاشق بݨ کے منائی ٻیٹھے، تہاکوں ثواب نہیں مل سڳدا؟ تہاکوں ثواب نہیں مل سڳدا؟ میں ڳالھ کریندا پیاں، شیخ الحدیث ہووے، شیخ القرآن ہووے، پوری زندگی پڑھاوے قرآن۔ ہک بندہ موئے، عالم وی ہئی علامہ صاحب، قرآن وی پڑھیندا ہئی، کتاباں وی پڑھیندا ہئی، جیڑھے موئے نا تے مرݨ لڳے تے لوکاں نے اعلان کر ݙتے، ایندا منہ نہ ݙکھائے۔ غور کرائے، سچی ڳالھ ہے، سچا واقعہ ہے۔ صحیح ہے۔ تے انہاں نے آکھیا، سئیں، ایندا منہ نہ ݙکھا۔ آکھے، کیوں؟ آکھے، ایندا منہ جیڑھا ہے نا، پھٹ چکیا ہے۔ آکھے، کیوں؟ اوکوں جیڑھے قبر بند کیتے نے، لوک ہن، سئیں، ونڄو قبر ݙیکھو، شیخ الحدیث ہے، شیخ القرآن ہے، ٻہوں وݙا۔ اوندا ناں میں نہیں گھندا، چل۔ انہاں نے آکھیا، سئیں، ٻہوں وݙا بندہ ہے، انہاں دی نظر وچ ٻہوں نیک ہئی، جیں قرآن پڑھائے، حدیث پڑھائے، نیک تاں ہئی نا، نیک کیا نہ ہئی؟ معلوم تھیا قرآن پڑھاوݨ والے وی غلط ہوندن، حدیث پڑھاوݨ والے وی غلط ہوندن۔ جیڑھے موئے نا، اوندی قبر دے وچوں کتے بھونکݨ دی آواز آندی ہے۔ جیڑھے او اتھاں پولیس دا پہرا لڳ ڳئے، سئیں، ایݙے نہ ونڄے۔ انہاں آکھیا، سئیں، کیوں؟ انہاں آکھیا، سئیں، او ہئی تاں بندہ تاں وݙا ہئی، کم تاں نیک کریندا ہئی، پر ساری زندگی حضور کوں بھونکدا رہ ڳیا، اڄ قبر وچ بھونکݨ دی آواز آندی ہے۔ غور کر کے نا، قرآن انہاں کول پڑھائے جیڑھے بھونکݨ والے نہ ہوون، منݨ والے ہوون۔ معلوم تھیا قرآن سارے پڑھیسن۔ میرے نبی دا فرمان، آخری فرمان، ڳالھ ختم۔ علامہ صاحب موجود ہن، حضور نے فرمائے، لوگ سویرے مسلمان ہوسن، شام کوں کافر ہوسن، شام کوں مسلمان ہوسن، سویرے کافر ہوسن۔ ہݨ غور کرائے، شام the time تے پیو وی ٻیٹھے، ماء وی ٻیٹھی ہے، سارے گھر ٻیٹھے، تے پتر نے آکھیا، ابا ہݨ شام تھی ڳئی ہے، رات تھی ڳئی، میں ونڄاں کمرے؟ نوجوان ہے، کلھا کلھا کمرہ ݙے ݙتے نا اساں۔ ونڄ میرا پتر اپݨے کمرے چ، بیٹی کوں آکھیا اپݨے کمرے چ۔ انہاں دے ہتھ چ ایݙا وݙا موبائل ہے، موبائل ہتھ چ چا کے بیٹی ڳئی ہے کمرے چ، بیٹا ڳئے کمرے چ۔ انہاں نے پتہ کیا کیتا؟ کمرے چ ونڄ کے انہاں نے اپݨی مرضی دا کڈھے مولوی، مولوی کڈھ کے انہاں بیان سݨے۔ انہاں آکھیا، نعوذ باللہ، حضور کوں دیوار دے پچھوں دا علم کینا ہئی۔ اللہ اللہ اللہ۔ فضائل اعمال کتاب موجود ہے، اوندے اندر جیڑھا انہاں دا بابا ڳئے، او لکھ ڳئے، انہیں آکھیا، الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ۔ میں خود پڑھے، موجود وی ہے، کوئی ݙیکھݨا چاہے آوے میرے کول۔ ہݨ جیڑھی ݙوجھی کتاب انہاں لکھی، اوندے اندر انہاں نے کڈھ چھوڑے۔ تے او لکھ ڳئے بھئی، الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ پڑھنا صحیح ہے۔ انہاں نے آکھیا جیڑھا پڑھے او شرک کریندے تے او بدعتی ہے۔ کیونکہ عقیدہ جیڑھا ہے نا، تساں بزرگ ٻیٹھے ہوئے، تہاݙی عمر زیادہ، نیکیاں زیادہ، تجربہ زیادہ۔ میں تاں گناہگار ادنیٰ جیہا بندہ ہاں۔ بابا جی، تہاݙا تجربہ ہے، غور کرائے۔ جیڑھی زمین وہیندے ہو، او زمین اگر ہووے پتھریلی، اوندے اندر 1000 روپیہ کلو والا بیج پاوو، جیڑھی پتھریلی زمین ہووے، تھیندے بیج؟ نہیں تھیندا۔ اگر زمین ہووے چنڳی تو 100 روپیہ کلو والا راہوو، تھی آندے، نہیں تھی آندا؟ تہاݙی ڳالھ ہے نا، تساں جٹ، میݙا ابا وی جٹ ہے، اساں وی جٹ بندے ہیں۔ فرمایا کیا ہے، اگر زمین ہووے چنڳی تو ول اتے 100 روپیہ کلو والا بیج وی راہوو تو تھی آندے۔ اگر زمین ہووے پتھریلی، 1000 روپیہ کلو والا بیج وی راہوو، نہیں تھیندی۔ معلوم تھیا سب توں پہلی چیز ہے عقیدہ۔ اگر عقیدہ ہے خراب، ول نماز وی پڑھو، قرآن وی پڑھو، عبادت وی کرو، روزہ وی رکھو، حج وی کرو، سارے عبادتاں کرو، معلوم تھیا زمین صحیح کینی، 1000 روپیہ کلو والا وی بیج پیندے پیو، پھل کینا لڳسی۔ اگر زمین ہووے صحیح، 100 روپیہ کلو والا بیج وی پاتے، پھل لڳ ویسی۔ ایویں نا سئیں، عقیدہ صحیح ہووے۔ انہاں نے پتہ کیا آکھے؟ شیخ الحدیث تے شیخ القرآن جیڑھے منے نے ڳالھ کیتی، میرے نبی نے فرمایا، سویرے مسلمان، شام کوں کافر۔ ڳالھ وی مک ڳئی، بیان وی مک ڳیا۔ کافر کیوں آکھے؟ حضور نے فرمایا، او مولوی سݨسی، مولوی کفر بیان کریسی، او کفر سݨسی، جیڑھے ستا ہئی، اوں ویلے تاں ہئی مسلمان علامہ صاحب، جیڑھے اٹھے اوں ویلے کافر تھیا کھڑا ہئی۔ ستا ہئی مسلمان ہئی نا سئیں، تے جیڑھے سݨیسی، اوں نے کفر کیتے بیان، اوں نے کفر کیتے سݨ، جیویں او کفر سݨے، ماواں تے بھیݨیں سݨدے پن، انہاں توں پیغام ہے۔ بخاری دی حدیث ہے، میرے نبی نے فرمایا، ماواں تے بھیݨیں تساں خیال کرائے، صدقہ زیادہ کرائے، خیرات زیادہ کرائے۔ اماں نے پچھے، یا رسول اللہ، ساکوں کیوں آہدے پئے ہو، عورتاں کوں؟ حضور نے فرمایا، ایں واسطے آہدا پیاں، جیڑھے میں ڳیاں سب توں زیادہ عورتاں جہنم وچ ݙٹھے۔ عورتاں سب توں زیادہ غیبت کریندن۔ میں ماواں تے بھیݨیں کوں ہتھ جوڑ کے آہساں، اماں، اگر توں نیک بݨسیں تاں اولاد نیک بݨ ویسی آ۔ ول اولاد اڳوں بھونکݨ والی کینا ہوسی، نبی دی ذات تے درود پڑھݨ والی ہوسی۔ اگر چاہنی ہے، او فرید، بابے فرید دی ماں ہئی نا، تے بابے فرید دا کمال نہ ہئی۔ او آکھے، بابا، تیرا کمال ہے؟ آکھے، نہ، نہ، میری ماں دا کمال ہے۔ ماں جیڑھی قرآن پڑھ کے لوری سݨا کے دودھ پلاوے ہا نا، ماں آٹا ملیا قرآن پڑھیا، ماں نماز پڑھیا قرآن پڑھیا، ماں بستر تے سمیا قرآن پڑھیا۔ فرمایا جیڑھی ماں قرآن پڑھدی ہئی، بیٹے مہر علی جیسے پیدا تھیندے۔ اے ماں دا کمال ہے۔ اگر ماں ہووے نیک تے نسل بچ ویندی ہے، اگر جٹ ہووے چنڳا تے فصل بچ ویندی ہے۔ فصل وی بچاؤ تے نسل وی بچاؤ۔ ماواں دے اڳوں ہتھ جوڑ کے پیغام ݙیساں، میں آکھساں، میری ماں خیال کر، جیڑھی ماں فلم ݙیکھ کے دودھ پلاوے، ڈرامہ ݙیکھ کے دودھ پلاوے، اٹا ملے تے نظر ڈرامے تے ہووے، فلم تے ہووے، ناراض وی نہ تھیوائے۔ میں ہتھ جوڑی ٻیٹھا، تہاݙا ٻال ہاں۔ یاد رکھے، اگر ماں ایویں کریسی، ول یاد رکھ، انہوں نچݨ والی اولاد تاں پیدا تھی سڳدی ہے، قرآن دی قاری اولاد پیدا نہیں تھی سڳدی۔ اگر چاہندے ہو اولاد قرآن دی قاری بݨے، تے ماں کھیر پلاوے تاں قرآن پڑھ کے، شام تھیوے لوری سݨاوے تاں قرآن پڑھ کے۔ ہک ٻچے کنے پچھے نے، کیا بݨسیں وݙا تھی کے؟ اوں آکھے، سئیں، میں صحابی رسول بݨساں۔ اوں آکھے، او تاں جیڑھا نبی کوں ݙیکھے او صحابی بݨدے، توں کیویں؟ آکھے، ٻئے کولوں پچھے، توں کیا بݨسیں؟ سلطان محمود غزنوی بݨساں۔ اوں آکھے، او تاں بڑے اعلیٰ بندے دا ناں ہے، توں کیویں بݨ سڳدیں؟ اوں آکھے، تیݙی تربیت کیا کیتی ہے؟ اوں آکھے، جیڑھے شام تھیوے نا، تے میݙی ماں تے میݙی ݙاݙی جیڑھے شام تھیوے نا، ہر روز ہک صحابی رسول دا واقعہ سݨا کے وت سمدی۔ تے جیڑھی ماں ہر روز صحابی رسول دا واقعہ سݨاوے، ٻچے دے دل وچ صحابی رسول دی محبت پیدا تھیسی یا کینا تھیسی؟ جیڑھی ماں قرآن دی لوری ݙے کے، اوں آکھے، سلطان محمود غزنوی دا ناں کیوں گھدے؟ اوں نے آکھیا، ایں واسطے گھدے، فرمایا کہ اگر توں سلطان محمود غزنوی بݨسیں نا، خواب وچ میرے نبی زیارت کریسن۔ ایں واسطے میں آکھیا میں محمود غزنوی بݨاں۔ اڄ ٻچے کولوں پچھو، میں ڈاکٹر بݨساں، میں انجینئر بݨساں۔ کئی ٻچے دے دل وچ پاتے تساں کہ میں عالم دین بݨساں، میں حافظ قرآن بݨساں۔ کیونکہ ہک بندے دے ݙو پتر ہن، اوں نے پتہ کیا کیتا؟ ڈگری حاصل کیتی ہے، ڈگری حاصل کر گھدی ہے۔ ہک پتر کوں بݨایا سی پائلٹ، جہاز چلاوݨ والا، جیڑھا ہے نا معذور لت، اوکوں بݨایا سی حافظ قرآن۔ جیڑھے پیو ڳئے نا مر، ݙوہیں قبر تے ہن قاری صاحب۔ ہک آ کے قبر تے آ کے علامہ صاحب سلوٹ وی مارے تے بوٹ وی مارے۔ جیڑھے جہاز نال آئے، پہلے تے سارے دے منہ تے مٹی، جہاز گھن کے جو ہے قبرستان وچ، جیڑھے سارے دے منہ مٹی نال بھریج ڳئے پہلے، اوں نے قبر تے آ کے، اوں نے پڑھنا کیا ہے، بݨایا جو پائلٹ ہئی، اوں نے قبر تے آ کے بوٹ مارے، میکوں ݙسو ثواب ملیا ہوسی؟ قبر تے آ کے سلوٹ مارے، ثواب ملیا ہوسی؟ او جیڑھا لنگڑا ہئی نا، جیکوں حافظ بݨایا ہے، اوں قرآن دے آ کے چا کے قبر تے آ کے پڑھے نا جیڑھے یاسین، میکوں ݙسو، اوندے نال پیو خوش تھیا ہوسی یا اوندے نال؟ تہاݙی مرضی ہے، ماواں دی وی تے میرے بزرگ ٻیٹھے ہو، قابل احترام ہو، تہاݙی مرضی ہے، پائلٹ بݨاؤ، حافظ قرآن بݨاؤ، تہاݙی مرضی۔ میلاد بݨاوݨ دا دہایا پے ڳیا۔ محبت دے نال حاضری لواؤ، بلند آواز نال پڑھو، مصطفیٰ دہایا۔ لڳ ڳئے سجدے خدایا پے ڳیا، لڳ ڳئے سجدے خدایا۔ مصطفیٰ آئے دہایا پے ڳیا۔ سچا دن چڑھیا کھجوراں اڳ پیاں۔ سچا دن چڑھیا کھجوراں اڳ پیاں۔ کفر دے منہ تے وچھایا پے ڳیا۔ کفر دے منہ تے وچھایا پے ڳیا۔ مصطفیٰ آئے دہایا پے ڳیا۔ میݙے عرب شریف دے چن ورگا کوئی صاحب جمال نہیں ہو سڳدا، بلکہ سارے زمانے دے شاعراں دا ایݙا سوہݨا خیال نہیں ہو سڳدا۔ اوݙا ثانی تے اس کائنات دے اندر کوئی مئی دا لال نہیں ہو سڳدا۔ میݙے آقا دی شان تے ہک پاسے کوئی ݙوجھا بلال نہیں ہو سڳدا۔ حمد و ثنا اللہ تبارک و تعالیٰ کی بارگاہ میں، جو وحدہ لا شریک ہے، جس کا ہمسر اور برابری کرنے والا کوئی نہیں، جس کے دربار میں بڑے بڑے شاہ زور، بڑے بڑے سلطان اپنی گردنیں جھکا لیتے ہیں، جس کے ادب سے انبیاء بھی لرزتے ہیں، جس کے کرم سے گناہگاروں کے چہرے کھل اٹھتے ہیں، اس ذات کی تعریف ایک خاکی انسان سے کیسے بیاں ہو سکتی ہے؟ درود و سلام آقا نامدار، مدنی تاجدار، سرکار مدینہ، سرور قلب و سینہ، راحت قلب و جاں، امام الانبیاء والمرسلین کی بارگاہ میں عرض کرنے کے بعد، حضرات ذی وقار، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دعا ہے جنہاں دوستاں نے سوہݨا انتظام اہتمام فرمائے، اللہ تبارک و تعالیٰ اپݨی بارگاہ دے اندر قبول فرماوے۔ آمین۔ جیڑھے دوست ٹر کے آئے، اللہ تعالیٰ قدم قدم تے نیکیاں عطا فرماوے۔ بھائی قاری محمد عبدالوحید دی محبت دے نال تہاݙے نیک لوکاں دی زیارت کرݨ دا موقع ملے۔ اللہ تبارک و تعالیٰ اساں ساریاں دا مل کے ٻاہوݨا اپݨی بارگاہ دے اندر قبول فرماوے۔ اساں ساریاں واسطے نجات دا ذریعہ بݨاوے۔ حضرات محترم، جیڑھی آیات کریمہ میں تہاݙے سامݨے پڑھی ہے، دعا ہے اللہ تبارک و تعالیٰ اوندا صحیح مفہوم، معانی و مطالب، ترجمہ، بیان کرݨ دی توفیق عطا فرماوے۔ اساں ساریاں کوں سݨ کے ایندے اتے عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ اور رب تعالیٰ نے پہلا جملہ آغاز فرمائے، رب نے فرمایا، قل، محبوب نال میرا رب مخاطب ہے۔ رب دی زبان نہیں پر ٻولیندا ہے۔ جیڑھے میرا رب ٻولݨا چاہوے، ما ارسلناک الا رحمۃ للعالمین۔ رحمت توں مراد وی میرے آقا کریم دی ذات ہے۔ ول محبوب دا کرم ݙیکھو گناہگاراں دے اتے۔ فرمایا، وہ ہر عالم کی رحمت ہے۔ ہک عالم نہیں، 14,000 عالم ہے۔ حضور صرف ساݙے واسطے رحمت بݨ کے نہیں آئے، زمین والیاں واسطے رحمت بݨ کے نہیں آئے۔ حضور زمین والیاں واسطے بھی رحمت ہے، عرش والیاں واسطے بھی رحمت ہے، فرش والیاں واسطے بھی رحمت ہے، جانوراں واسطے رحمت ہے، پرندیاں واسطے بھی رحمت ہے، درندیاں واسطے بھی رحمت ہے۔ حضور 14,000 عالم واسطے رحمت بݨ ڳئے۔ فرمایا، وہ ہر عالم کی رحمت ہے، کسی عالم میں رہ جاتے۔ کیونکہ جیویں اللہ تبارک و تعالیٰ دے نبی کوئی پہلے آسمان تے، کوئی ݙوجھے آسمان تے، کوئی تریجھے آسمان تے، کوئی چوتھے تے، کوئی پنجویں، کوئی چھیویں، کوئی ستویں تے، تے ایویں حضور وی جتھاں چاہندے حضور جلوہ گر تھی ویندے۔ اتھاں وہ ہر عالم کی رحمت ہے، کسی عالم میں رہ جاتے، یہ ان کی مہربانی ہے کہ یہ عالم پسند آیا۔ حضور دی مہربانی ہے، حضور نے غلاماں کوں پسند فرمایا۔ ولی توں سمجھ اے وی آندی ہے، محبوب ہن تاں کائنات ہے۔ اڄ اگر ساݙی سانس چلدی پئی ہے نا، اے ساݙا کمال نہیں، مدینے والے مصطفیٰ دا کمال۔ اگر حضور نہ ہوندے تاں کائنات ختم تھی ونڄے۔ فرمایا، حضور تھوڑی دیر واسطے معراج واسطے ڳئے۔ حضور نے جیویں اپݨا قدم مبارک زمین توں چاتے، زمین ساکن تھی ڳئی۔ معلوم تھیا، زمین دی جان وی حضور ہے۔ زمین دی جان وی، اگر اے زمین جان ہے، او وی میرے نبی دا صدقہ ہے۔ اگر اڄ کوئی چیز کائنات دے اتے چلدی پئی ہے، اے وی صدقہ مدینے والے مصطفیٰ۔ اڄ اگر ساݙے چہرے سلامت ہن نا، اے ساݙا کمال نہیں، اے وی مدینے والے مصطفیٰ دا کمال۔ ورنہ او گناہ کریندے ہن، دروازے تے لکھیج ویندا ہے۔ گناہ کریندے ہن، شکلاں پھٹ ویندیاں۔ فرمایا، جیں منہ کولوں اے منہ تیݙا، جیں منہ کولوں اے منہ تیݙا، ہوں منہ توں پھیر یا منہ اے، منہ پھیر ڳیا، منہ نہیں بدلا، اے منہ والے دا منہ۔ معلوم تھیا، اے محبوب دا منہ ہے، اڄ بچے پئے ہوں۔ ورنہ کیڑھا گناہ ہے علامہ صاحب جیڑھا اساں نہیں کیتا؟ پہلاں امتاں نے جتنے گناہ کیتے، اساں انہاں کولوں ودھ کے کیتے۔ ول وی اڄ ساݙے چہرے سلامت ہن تاں صدقہ مدینے والے مصطفیٰ دا ہے۔ فرمایا کہ محبوب علیہ الصلوٰۃ والسلام دا کرم تے اساں بچے پئے۔ ہݨ اے آیات جیڑھی سݨی ہے، ایندا ترجمہ سماعت فرماؤ۔ علامہ صاحب موجود ہن، میری اصلاح فرمیسن۔ فرمایا کہ فلیفرحوا، تساں خوشی مناؤ۔ اچھا، میکوں اے ݙسو، جیڑھا بندہ خوشی منیندے، او کمرے چ ٻہہ کے منیندے؟ جے تساں اپݨے پتر دی خوشی کریندے وے، لوکاں کوں آہدے وے کوئی نہ؟ آہدے وے نا سئیں، میرے پتر دی یار خوشی ہے۔ میں آکھیا کیوں خوشی کریندا پئے؟ تساں آہدے وے علامہ صاحب ساݙے او گھر دا وارث آ ڳئے۔ میں آکھیا جیندے گھر دا وارث آوے او تاں خوشی مناوے، تے جیڑھا کائنات دے وارث آوے۔ حضور تاں کائنات دے وارث ہے۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ اے کائنات دے وارث جیڑھے ہن، ول تاں خوشی زیادہ مناوݨی چاہیدی ہے۔ فلیفرحوا، تساں خوشی مناؤ۔ اڳوں قرآن پاک دی آیات دے الفاظ پتہ کیا ہے؟ ہو خیر مما یجمعون۔ رب نے فرمایا، جیڑھا کجھ تساں جمع کیتا ہے، بینک وچ رکھیا ہے نا، اوندے کول بہتر اے ہے جیڑھا میرے محبوب دے میلاد تے خرچ کیتا ہے۔ رب آہدا پئے، سدھا سدھا ترجمہ ہے، کوئی تفسیر نہیں ویندے، صرف ایندا ترجمہ بیان کرݨے، بیان تساں علامہ صاحب دا سݨنا ہے انشاءاللہ۔ کیا فرمایا؟ ہو خیر مما یجمعون۔ فرمایا، جیڑھا کجھ تساں جمع کیتا ہویا نا، او مال تہاݙے کہیں کم دا کائنی۔ مال او کم دا ہے جیڑھا میرے یار واسطے خرچ کیتا۔ بھاویں ݙو بندے ہی ٻیٹھے وے، ٻہہ کے خوشی منائی تاں ہے وے۔ اے تاں نہیں، دعوت ݙتی تاں ہے وے نا۔ اور حضرت امام جلال الدین سیوطی فرمیندے، جیڑھی جگہ دے اتے اللہ دے محبوب دا ذکر کیتا ونڄے۔ میں تفسیر دے اندر پڑھدا پیاں، بزرگانِ دین نے لکھے، جتھاں خوشی منائی ونڄے، ذکر کیتا ونڄے، پورا سال اللہ دے فرشتے اوں جا دی زیارت کرن۔ او جگہ اتنی برکت والی تھی ویندی ہے، تے جیڑھے منائی ٻیٹھے نے، او کتنے برکت والے ہن۔ امام جلال الدین سیوطی فرمائے، جتھاں محفل تھیوے نا، اللہ دے فرشتے آ کے ٻاہروں ٻاہروں، جیویں تمبو لا کے اساں ڈھک گھندے ہیں، ایویں آ کے فرشتے آ کے نا ٻاہروں ٻاہروں محفل کوں گھیر گھندے۔ جبرائیل، میکائیل، اسرافیل، عزرائیل، اے چار معزز فرشتے۔ اے آ کے جیڑھا محفل منائی ٻیٹھا ہووے، چھوٹے بندے دا ناں نہیں کیتا، اوں بندے دا ناں کیتے جیکوں جاڳدے میرے نبی نے 75 مرتبہ جاڳدے زیارت کرائی۔ حضور نے جاڳدے انہاں کوں زیارت کرائی ہے، انہاں نے اپݨی کتاب دے اندر لکھے۔ انہاں نے آکھیا کہ جیڑھے بندے نے خوشی منائی ہے، اللہ دے فرشتے رحمت دی دعا وی کرین تے جنت دی دعا وی کرین۔ یعنی معلوم تھیا جیڑھے جیڑھے آئے ٻیٹھے وے، اوں دعا دے مستحق تھی ڳئے۔ اوں دعا امام جلال الدین سیوطی انہاں واسطے ہک تاں اے دعا کرین۔ ݙوجھی آپ نے لکھیا کہ میں ڳیا قبرستان وچ، میں ݙٹھے میں سارا قبر وچ نور ہی نور ہے۔ میں حیران، میں پچھیا تہاݙی قبراں وچ نور کتھوں آ ڳئے؟ کیڑھا کم کیتے وے ایسا جیندی وجہ نال تہاݙیاں قبراں روشن تے منور ہن؟ فرمایا ہک قبر وچ ݙٹھم زیادہ ہی نور آئی۔ میں حیران، میں اوں قبر نال مخاطب تھیا، میں آکھیا سارا قبر تھوڑا تھوڑا نور ہے، تیݙی قبر زیادہ نور کتھوں آ ڳئے؟ جیکوں سمجھ آندی پئی آہدا سبحان اللہ۔ فرمایا تیݙی قبر اتنا زیادہ نور کیوں؟ انہیں آکھیا سئیں میں غریب بندہ ہم، پورا سال مزدوری کریناں۔ فرمایا ٻچاں کوں روزی کھویناں، جے ربیع الاول دا مہینہ آوے، میں ڳالھ میں جلدی جلدی سݨیندا پیا۔ جے ربیع الاول دا مہینہ آویا، میں او سارا مال جمع کر کے اپݨے نبی دا میلاد منیناں، او میلاد دی برکت دی وجہ نال اللہ نے میری قبر کوں روشن تے منور فرما ݙتا۔ معلوم تھیا او بندہ حقدار ہے جیں جیں میلاد۔ میلاد شریف، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون۔ آمنت بالله، صدق الله العظيم۔ بلند آواز نال آقا کریم دی ذات تے محبت نال درود و سلام پڑھو۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ مصطفیٰ۔